اهلا وسهلا، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. اليوم فيديو جديد. اليوم غادي نديروا واحد الحرشه في الطبيعه، يعني في العواد، كيما نقولوا الحرشه في الكانون. اشتهيتها وقلت علاش لا ما نمشيش ندير العواد، وغادي نطيب عليهم هاد الحرشه. غادي نخليكم تتبعوا معايا وتشوفوا المذاق ديال الحرشه نتاع العواد. كتجي مذاق رائع خيالي فريمون. ماشي بحال هذيك اللي كنديروها في البوطه، كتجي عندها واحد النكهه خاصه. المهم غادي نديروها اليوم باذن الله. اليوم عندنا شويه السمش، وقلت علاش لا ندير هاد الحرشه. قلت لراجلي يدير لي العواد، هو اللي يعرف يدير النار، انا ما نعرفش ندير النار، وقلت له انا غادي نجي نطيبها. المهم هو راه يدير النار وانا راني نوجدها. هذا هي عندي الدقيق يعني للسمو الموين. عندي هذا كسميتو الحرش، الدقيق الفينو الحرش، وعندي شويه الملحه، عندي على حسب واحد المعلقه تاع العسل، واحد الخميره تاع الكاطو لا لوفور شيميك، وعندي واحد على حساب واحد الكاس تاع الزيت. وهنا وجدت الطويجينه او المقله الوجديه، وصافي. هادشي ما عندي، يعني طريقه سهله، وغتجي الحرشه ديال العواد الله الله ما شاء الله، غتجي بنينه مع غادي ندير معاها اتاي بالشهيبه. ايوا سمحوا لي الا شهيتكم، ولكن انا اليوم هادشي ما اشتهيت، وقلت غادي نخرج للجرده وغادي نقول لراجلي يدير لي العواد وانا غادي نجي نطيبها، وهذاك الشيء اللي درت. المهم نخليكم وغادي تشوفوا معايا كلش ان شاء الله. Bonjour à tous et à toutes, j'espère que vous allez bien. Donc aujourd'hui je vais faire une harsha au feu du bois. Donc c'est une harsha en pleine nature. Donc j'ai demandé à mon mari de faire le feu et moi je vais faire le harsha. Donc c'est une harsha que ça m'a donné envie de manger une harsha au feu du bois. Donc j'ai demandé, comme je vous ai dit, mon mari actuellement il est en train de faire du feu, et puis moi je prépare la préparation de la harsha. Pour notre harsha, donc vous pouvez également la faire à la maison, il n'y a pas de souci. Moi aujourd'hui c'est une harsha spéciale que je voulais partager avec vous. Donc il me faut un peu de sel, levure chimique, un verre d'huile, enfin pas complet, et une bonne cuillère de miel. Donc j'ai préparé la poêle, nous on appelle ça le wjdiya pour le harsha. Donc je vais faire une grande, vous pouvez en faire des petites, moi pour ma part je vais en faire une grande. Et voilà, donc puis il me faut de l'eau froide pour le mélange. Donc c'est de l'eau directement du robinet. Donc je commence par mettre donc le miel, comme vous voyez là, une bonne cuillère de miel, le verre d'huile qui est pas complètement, qui est pas rempli. Voilà, je mélange tout ça. Je mélange l'huile avec la harsha, l'huile avec du miel et le sel. Donc bien mélanger. Vous pouvez mélanger à la main. C'est ce que je vais faire. Et ensuite on va mettre la levure. دونك غادي نخلط مزيان ديك الزيت مع العسل والملح، ندخلهم مزيان ونجد لهم هاد الخميره، وغادي من بعد ندير الماء البارد. غادي نخلط بيدي بالاحسن. عاد تشوفوا معايا غادي نخلطوا هكا، ندخلوا يعني ديك الزيت وديك العسل السميده مزيان. دونك vous faites rentrer bien le miel et l'huile dans votre semoule comme ceci. Donc bien travailler votre pâte. Donc là j'ai pas encore mis de l'eau ni la levure, je travaille juste le miel, l'huile et le sel. Voilà, il faudrait obtenir quelque chose comme ceci. Ensuite on va rajouter la levure. هنا ديك الخميره اللي وحده فيها 11 غرام هذه، ونخلط هكا. J'ai rajouté la levure, je mélange à nouveau
Et ensuite, on va mettre l'eau. Donc l'eau, vous pouvez mettre au fur et à mesure. Et puis, il ne faut surtout pas la pétrir. C'est juste avec les bouts du doigt, la ramasser. Donc الحرشة تبقاو تجمعوها غير بالأصابع ديالكم، ما تعجنش هي. تبقاو تزيدو الماء بشوية بشوية حتى تجمعوا. On va mettre l'eau au fur et à mesure afin de ramasser notre pâte. Je vais terminer à ramasser ma pâte et je reviens pour vous montrer la suite. دونك هنا كما كتشوفوا معايا نقدروا نجمعوا هكا العجينه. دونك سي بون. Une fois que vous testez comme ceci que vous pouvez ramasser votre pâte, c'est que c'est bon. On va pouvoir donc former notre harcha. J'ai préparé la poêle qui va au four. Donc ce que je vais faire là, quand j'ai bien mélangé, je vais y verser directement mon mélange à l'intérieur. كما تشوفوا هذه هي الحرشه ديالي صافي. نقاد لها الجناب هكا كما راكم تشوفوا باش نقادوها شويه. Donc à l'aide d'une cuillère vous pouvez aplatir les bords et puis là voilà, c'est prêt. Vous faites un petit trou au milieu pour laisser la vapeur, voilà, et puis on va faire cuire tout ça. كما راكم تشوفوا صاوبت الحرشه ديالي وغادي نديها طيب كما قلت لكم فوق العواد. صافي صاوبت لها الجناب هكا مع الطريف هكا، صاوبوا لها هكا يعني تقادوهم وصافي. غادي نمشي نطيبها ان شاء الله. خليكم معايا. ها هي النار كما راكم تشوفوا. صافي غادي نحط فوقهم هذيك الطويجينه باش تطيب لي الحرشه ديالي. Donc là, comme vous voyez, le feu est prêt. Je vais pouvoir mettre ma harcha au feu du bois. Comme vous voyez, c'est que du feu, enfin que du bois. Et on va laisser cuire notre harcha. C'est vraiment en pleine nature. Des poules. كما راكم تشوفوا هاد الحرشه سي اون بلان ناتور. فوالا هاد الدجاج جوج اتاي وها هي الحرشه ديالي درتها طيب كما راكم تشوفوا. فوالا ها هي الحرشه راها طيب على طيب على خاطرها مع اللوح يعني مع الخشب او العواد كيديروا الريحه زوينه في الحرشه. مع الاجواء نتاع الباديه. فوالا هنا راح نديرو الحرشه وجد اتاي وهذه هي الاجواء نتاع اليوم. فوالا حتى تطيب مزيان وغادي نقلبها كما راكم تشوفوا. ها هي الحرشه ديالنا راها طيب على خاطرها. واحد الريحه كتطلع ما شاء الله. وهذه هي العشيه ديالي. الحرشه ديالي راها تطيب كما كتشوفوا مع الجناب راها حمراء. صافي غادي نقلبها
Je vais la retirer et je vais la retourner. Les bordures sont bien cuites et je vais pouvoir la retirer. Donc, elle est dingon. On va la retirer. هنا غادي نحيدها وغادي نقلبها. كتشوفوا نهزها نحطها هنا وعندي هذه اللي غادي نقلب بها. نحطها هنا هذه، شفتوا هذه تاع اللوح غنحطها هنا وغادي نقلبها. Je vais retourner ma harcha et je vous montre la suite. Donc une fois que j'ai retourné la harcha, je vais la remettre à nouveau à cuire. Vous voyez هنا كما راكم تشوفوا الحرشه ديالي كطابت بالتحت. غادي نقلبها ونردها طيب بالجهه الاخرى. فوالا من بعد ما قلبتها هنا ندي هذه اللي ندير فيها هاد بحال المدله او لوحه كنجيبها بالبلاد على حسب خبزه هكا كبيره او حرشه كبيره ونقلب بها. وهنا غادي نرجعها طيب، غادي نهزها je la remets à cuire. Voilà. Et on va la laisser cuire de l'autre côté. وهنا بديتها تطيب، غادي تطيب على الجهه الاخرى. والريحه نتاع اللوح ما شاء الله يا سلام. غادي تطيب وان شاء الله غادي نشربوا بها اتاي الحرشه بور لو غوتي. كيما هاد النهار يعني الاربع مع العشيه درت هاد الحرشه طيب هكا بور لو غوتي. وجدت اتاي الحرشه ديالي كما كتشوفوا راه صافي طايبه تقريبا. غنحيدها غتشوفوا معايا واحد الريحه كتطلق ما شاء الله. فريمون ما كانش ما احسن بالحوايج اللي يطيبوا يعني هكا على العواد. داكشي طبيعي 100%. فريمون كيكون الجو زوين ما كان ما احسن الواحد يدير اللوح يعني الخشب ويطيب الى يعني الا كان ممكن له. فريمون كتجي بنينه بزاف بزاف ما شهيتكم فيها. ونتمنى تعجبكم هذا الفيديو تاع هذا النهار. بغيت نتقاسم معكم هذه الاجواء نتاع يعني في الطبيعه. انا كيعجبوني بزاف ونتمنى حتى نتوما يعجبوكم.